ናይሎሚ መጽናዕትና ከምቲ ኣሕዋቴና ሓቴን ክብሎ ዝጸንሑ ካብ ዮሓንስ 6 ካብ 58 ክሳብ 71 እዩ ዘሎ ስለዚ ኣነ እናንበብኩ እናኸፋፈልኩ እቲ እግዚአብሔር ኣብ ውሽጢ ዘቐመጦ ካብ ዝኽፍል ዝመሃረኒ ክሼር ክገብረኩም እግዚአብሔር ይመስገን ከም ዘለኹም ምልክት እንዳሃብኩምኒ ማለት እንታይ ብል እቲ ካብ ሰማይ ዝወረደ እንጌራ እዚዩ ከምቲ ኣቦታትኩም ዝበልዕዎ ማናሞ ዝሞቱ ኣይኮነን ነዚ እንጌራ እዚ ዝበልዕሲ ንዘለዓለም ብህይወት ክነብር እዩ ኣብ ቅፍርናሆም ኣብ ቤት ጸሎት ክምህር ኮሎ እዩ እዚ ዝተዛረበ ይብለና ዝሓለፈ ሰሙን ነዚ ሓሳብ እዚ ተዘራረብናሉ ነርና ጎይታ ኢየሱስ ነዞም ንእንጌራ ወይ እንጌራ ስለ ዝበልዑ ስዕብዎ በተደጋጋሚ ብዛዕባ ሓደ ነገር ይጻቂጡ ዝዛረብ ንሱኻ እንታይ እዩ እንደሕርኢልና እታ ዘይትመውት ዘለዓለማዊት ህይወት ኣብ ካልእ ኣብ ማንም ከም ዘይትርከብ እዚ ኣምላኻዊት ህይወት ኣብኡ ኣብቲ ህይወት ዝኾነ ኢየሱስ ጥራሕ ከም ትርከብ እዩ በተደጋጋሚ ኣብዚ ንነፍስ ወከፎም ዝነግሮም ዘሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ብዛዕባ ክልተ ዓበይቲ ነጥብታት ይጻቂጡ ክዛረብ ኮሎ ንሪኦ ዘለና እታ ቀዳመይቲ ነጥቢ ብዛዕባ እታ ኣምላኻዊት ህይወት ክኸውን ኮሎ ተኻልኢቲ ነጥቢ ድማ ብዛዕባ ድሕሪ ሞት ዘሎ ህይወት እዩ ኣተኪሩ ኣብዚ ጻቂጡ ክዛረብ ኮሎ ንሪኦ ሓቀይደ ቅዱሳነይ ጎይታ ኢየሱስ ኣብ ቁጥሪ 58 ነዚ ሓሳብ ብግልጽ ኣቕሚጡልና ኣሎ ጎይታ ኢየሱስ እቲ ካብ ሰማይ ዝወረደ እንጌራ እዚዩ ምስ በለ እንታይ ኢሉ ከምቲ ኣቦታትኩም ዝበልዕዎ ማናሞ ዝሞቱ ኣይኮነን ነዚ እንጌራ እዚ ዝበልዕ እዚ ንዘለዓለም ብህይወት ክነብር ብምባል እታ ስምዑኒ ጽቡቕ ጌርኩም ቅዱሳን እታ እዛ ሕጂ ንነብራ ህይወት ብሞት ከም ዘይትዛዘም ሞት ናይ ሰብ መወዳእታ ዘይኮነስ ናብቲ ዝቕጽል ህይወት መሰጋገሪ ድልድል ከም ዝኾነ ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ነግረና ኣሎ መብዛሕቴና ሞት ናይ ሰብ መወዳእታ ይዝመስለና ዋላ ኣማንኹን ከምዚ ሞት ናይ መወዳእታ እናመሰለና ኢና ንነብር ናብራና ብምሉእ ሲ ከምኡ እዩ ሞት ግን ንኣማኒ ይኹን ንዘይ ኣማኒ ሞት ናብቲ ዝቕጽል ህይወት መሰጋገሪ ድልድል እምበር ናይ መወዳእታ ላይን ኣይኮነን ንወድስ ንደቂ ሰባት ኢየሱስ ኣብዚ እንታይ ዝገብር ዘሎ እንድሕር ኢልና ነዞም ምድራዊ ነገር ደልዮም ዝደልይዎ ዘለዉ ሰባት እቲ ንዕኡ ዝደልይሉ ዘለዉ ሓቀና ቁንዑ ስለ ዘይነበረ እቲ ካብ ኢየሱስ ዝደልይዎ ነገር ህይወት ከም ዘይህቦም ህይወት ንሱ ከም ዝኾነ ጠመቶኦም ድማ ኣብቲ ካብኡ ዝረኽቦ ነገር ካብቲ ካብኡ ዝረኽቦ ነገር ኣልዒሎም ብዛዕባ ህይወት ክሓስቡ ከም ዘለዎም እዩ ኢየሱስ ንነፍስ ወከፎም ኣብዚ ዝምህሮም ዘሎ ጎይታ ኢየሱስ ኣብዚ የዒንሶም ካብ ጊዜያዊ ነገር ኣልዒሎም ብዛዕባ ዘለዓለማዊ ህይወት ክሓስቡ ከም ዘለዎም እዩ ኣብዚ ኣስሚሩ ዝዛረቦም ዘሎ እዚ ቃል እዚ ሎሙን ንነፍስ ወከፍና ይምልከተና እዩ መብዛሕቴና ጽቡቕ ጌርኩም ተሰሚዕኹምኒ ተጠቃሚ ናይ ዝቃል እዚ ክትኮኑ ኢኹም መብዛሕቴና ሎሚ ህይወትና ክንፍትሽ ኣዝዩ ኣገዳሲ እዩ ምክንያቱም ሓንሳብ ዘለዓለማውያን ምዃንና ረሲዕና ብምድራዊ ነገራት ንተሓስ ስለ ዝኾንና ማለት እዩ ኣይ ሓቂ ምሽ ቅዱሳኔ ሓንሳብ ክርስቲያን ዘለዓለማዊ ምዃኑ ይርስዕ እዩ መጽሓፍ ቅዱስ ንሕና ኣጋይሽን መጻተኛታት ምዃንና እዩ ዝነግረና ኣብዚ በቃ ከም አብርሃም ኣብ ዱኳን ክነብር ዘለና ማለት እንታይ ማለት እዩ ክነብር ኮለና ኣብዚ ሙሉ ልብና ኣብዚ ምድራዊ ነገር ክነውድቕ ከም ዘይብልና እዩ መጽሓፍ ቅዱስ ዝነግረና ቅዱሳን ሎሚ ነፍስ ወከፍና ንህይወትና ክንፍትሻ ኣዝዩ ኣገዳሲ ኩሉ ስጉምትታትና ኮነ ንገብሮም ነገራት ንዘለዓለም ዘማእኸለ ኸውን ኣለዎ ሎሚ መንፈስ ቅዱስ ካብ ዝቃል እንታይ ክምህረና ደሊ እንደህርኮ ኢልኩምኒ እዚ ክምህረና ዝደሊ ኩሉ ሳ እዚ ዘለዓለም ዝብል ሓሳብ ካብ ልብና ክጠፍእ የብሉን ኣሜን ዶ ቅዱሳን ዘለዓለም ዝብል ሓሳብ ካብ ልብና ክጠፍእ የብሉን ሓደ ሓቂ ክነግረኩም ባሂብለኒ ቅዱሳን መብዛሕቴና ኩሉ ውሳኔታትና ኮነ እንገብሮም ነገራት ንዘለዓለም ዘማእኸለ ኣይኮነን ሓቂ ዶ ሓሶት ቅዱሳን
كميلكا خمو تبل الله عند حريلكمني ملسو قليل نهيوتنا نفتشومو إذا زبلو زلخو حق خوينو خنرخبوينا إذا زبزح جيزينا أمنتينا نطفئ زلنا اسكن نفسكم حتتوا إذا زبزح جيزيسي أمنتي زطفئ زلخو إذا نقويتا نئيو منغست أملاخن زهبو جيزي كنديو ملسنا يزن حتوتات كسع كندي بزعبا زل عالم إن حسبنا نبر كم زولنا يزارويهم كندي ساعات نتصلي كندي ساعات قالنا نبب وانجيل نمسكر دو كابتك زابير أملاخنا زبارخنا نمنغستو بأموننت نهبدو بحث إيروخ ساع كندينا أب إيو أبونا أم مسفح زا منغستين نتفن نساتفن زولنا كابز بمبقاسين بقار أب كل سانيتاتنا كونه أب كل نقبرو نقرات نزل عالم كنا ما أخل ألونا زبل زلوه قدسان اتنو سنوم نقرات كونه نقبروم نقرات نزل عالم زما أخلو انتزي خوينوم حدقال لوو سميئهم نلهم قدسان اتن نقبروم نوسنوم نقرات ولا بزعبا حداريهون ولا بزعبا personal life يهون كله نقبروم نوسنوم نقرات نزل عالم زما أخلو تزي خوينوم حدقال لوو نفسو كفنا حدا معالتي دك اسنا مستنسانا اب قدم قويتا دوم بالنا زي ترفيو سلازي اب قدم قويتا نفردي دو اب نبللو ساعات متان كينا حفر كين شفافن متان حجي اب كلو سانيتاتنا اب كلو نقبرو نقرات نزل عالم نما أخل امين دو قدسان اند حري نزل عالم نما أخل كوينا زي كونو سانيتات اي كنو سنينينا امين اكزابير زي فتو نقر اي كنقبرنينا أبتك زابير زي فتوى السفراون أي نركبنا سيطانون أي كبلت ألنا يسوس كريستوس كويتاي سيطان كيبلت ألنا ندحر دلينا كل ساعة زل علماويان مخوانا هنفلت ألنا سلامنتاي كنبكينا حدر لنا سلامنتاي كنبكينا وعلا لنا ندحر إلنا اتزرخبنا يو تبقويتا زخون لنا نقر كم زبزح كم زبلت سلازي نفلتي آمين دو اتبحج خنرخبو ندلي نجر دو يعبي ويس اتقويتا already زحبنا نجر اتبقويتا زخونلنا نجر دو يبلت ويس اتزبكينا زلون قدسان اتزخونلنا نجر يبلت اتبقويتا زرخبنا يو نجر يبلت زل عالماويان مخوانا خنرسق يبلنا سيطان بزتا فلالي منجدي بقى مدراوي اتحساسبا يكون ملا ازدلينا نحنا سماوياويانينا سمياوي زغنا زلنا سباتنا ابزا مدريم اغايشن مصاتኛታት مخوانا نفلط አሎና እንተ ዘይ ኮይኑ ግና ዲያብሎስ ክብለጸልናይ ስለምንታይና ብናትና ነገር ቢዚ ኮይና ዘሎና እንደሕሪልኩምኒ እዛ ዘልዓለም ዝብል ሐሳብ ስለዘይ ተረዳአትና አሜን يسوس كريستوس قويتاي سلامتاي مسلوكم اتوم زقدمونا امنتا بوتاتنا كساموت امونات كوينم قدسان نعنا ابن زخونونا توم زحلفونا امنت جغانو ابوتاتنا اتومنا امنت ابوتاتنا كساموت امونات زخونو እዚ ዘልዓለም ዝብል ሐሳብ አውሽጦም ስለዛአተወን ዘልዓለማውያን ምዃኖም አጸቢኦም ስለዝፈለጡን ስለዝተረድኡን የምክሳሞት እሙናት ኮይኖም አሜን ዶ نت دحرموت زلو هيوت عبو واغا سلازحابوي امين قدوسان نت دحرموت زلو هيوت عبو واغا تزهيبنايو حج نغويتا خنبرلو اي نخلنينا حج نغويتا خنوفيلو اي نخلنا حج نغويتا كساموت امونات كنكونلو اي نخلنينا ولا قوا ببزح مكران تحالفو طمتهم ابتقلطفو زحلز صببهم زي كونه اساغيروم نابتستدالولم كبر سلازو طمتو بكل نغويتا اخبيرومو نفسو كفوم دما غيوم باوزازيمو انا نسخاتكمون طمتنا كابزناي 70 ወይ 80 ዓመት አልኢልና ከምቶም ናይ እምነት አቦታትና ብዛዕባ ዘለዓለምና ሐሰብና ክንነብር አሎና انت زي كوينو فقاد ابونا خنقبر ازيو خصقمنا يقدسان انت اينا ميزاني خبيدو زلو قدسان اذا حجن نبرو زلنا نابراديو ويس اتي ناي تغويتا تناي زل عالم نغري خبيدو زلو اب هيوتنا
ሓደ ነገር ክነግረኩም ደስ ብለና ቅዱሳን አውሽጢ 70 ወይ 80 ዓመት እንእክቦ ምድራዊ ነገራት ኩሉ ኣብዚ ምድሪ ሓዲግና ያኽን ከይዲና ሓቀይዶ እንእክቦ ዘበለ ዳዝም ማተር ቢሊዮነር ክትከውን ትኽእሊኻ ሚሊዮነር ክትከውን ትኽእሊኻ እቲ ዝደለኻዮ ብሙሉኡ ኣብ ዕድሜኻ ሙሉ ክትእክቦ ትኽእሊኻ ግን ኣብዚ ምድሪ ኢኻ ገዲፍካ ክትከይድ ነፍስ ወከፍና ተተፀዊዕና ክንከይዲና ኣብ ቅድሚ ጎይታ ድማ ብመዓልቲ ፍርዲ ደው ክንብል ኢና ስለዚህ መታን ኣብ ቅድሚ ጎይታ ደው ክንብል ኮለና ከይና ሓፍር ሎሚ ህይወትና ክንፍትሽ ኣዝያ ገዳሲ yes ዋላኳ ጽቡቅ ጌርኩም ስምዕነ ቅዱሳን ዋላኳ ብስጋ ኣብዛ ምድሪ ንነብር ተሓለና ምድራውያን ከም ዘይኮንና ክንፈልጥ ይግባአና አሜን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለ ደቀ መዛሙርቱ ክጽልይ ኮሎ እንታይ ኢሉ በቃ ንሳት ከምታ አነ ካብዛ ዓለም ዘይኮንኩ ንሳቶምን ካብዛ ዓለም አይኮኑን አቦ ሕጂና ባኻ መጽእ ስለ ዘለኹ ክሳዕሎሚ ብስምካ ሓልየ ማለኹ ሕጂና ባኻ መጽእ ስለ ዘለኹ ብስም በቃ ነቶም ዘሓብካን ንስኻ ሕጂ ትህሎም ልምን ኣለኹ ኢሉ ብዛዕባ ናቱ ካብ ዓለም ከም ዘይኮንና ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ተዛሪቡ ወላ ብስጋ ኣብዛ ምድሪ ነብር ተሓለና ምድራውያን ከም ዘይኮንና ክንፈልጥ ይግባአና ስለዚህ ኻይ ጎይታ ነዞም ብዛዕባ ግዚያዊ ነገር ጥራይ ዝሓስቡ ሰባት ካብ ግዚያዊ ነገር ወጽዮም ብዛዕባ ዘላዓለማዊ ከሓስቡ ኢሉ ብዛዕባ ድሕርሞት ዘሎ ህይወት በተደጋጋሚ ዝዛረቦም ዘሎ ሎሚ እዚ ቃል እዚ ነዞም ብህይወት ዘየለው ኣብዚ መጽሓፍ ተጻሒፎም ንረኽቦም ሰባት ዘይኮነስ ንዓይን ንኣኻትኩም እዩ እዚ ቃል ዝዛረበና ዘሎ ሰሚዕኹም ንቅዱሳኔ سميهم قدساني لومي إذا قال زي نزوم بهيوز زي لو أبز مصحف تصحيفهم نرخبهم سبات زي كونه نعين أحدكم من إذا قال زارب النازل إذا قال زي نعين أحدكم من إذا ملكات سلازي قويتا بزي قال غيرون تايز مهر النازل لون دحر إلنا أبز مدرخ النبر كلنا بزعبات الدحر موت زلو هيوت اند حسبنا كنبر كم زلونا قويتا أبزي أسميرو يزارب النالو يسوس كريستوس قويتا أمين لومي يسوس ننفسه كفنا مستو عليها بنا أمين أمين دو قدسان قالينا فرق أدمينا نبيرنا يالنا إذن تريفنا نازلوا عامتات نقويتا أخبيرنا غنا حلف قويتا نفسه كفنا يدقفنا آمين سوسان سلستن دمان تايب لنا بزوحات كابدك مزامورتو نزي سميعهم إذي زربازيس چنكيو من كسمو يخيل بالو يسوس دما دك مزامورتو بزعبازي كم زغرم رمو بلبو فليتو ازدو يعنقفكم الله ودسب نابت قدم زنوبورو كديب كله انت تريو كميو منفسي هياو زغبر سغاس گلكو ايطقمني اذن انز نغركم قالات منفسين هيوت ونين امين ጎይታ ኢየሱስ ኣብ ቁጥር 53 እንታይ ኢሉ ኢየሱስ በሎም ስጋ ወድሰብ እንተ ዘይበላአኹም ደሙን እንተ ዘይሰተኹም ህይወት ከም ዘይብልኩም በሐቅ ብለኩም ኣለኹ ጎይታ ኢየሱስ ይዝብል ዘሎ ደሙን እንተ ዘይሰተኹም ህይወት ከም ዘይብልኩም በሐቅ ብለኩም ኣለኹ ስለዚህ በሎም ብዙሓት እንኮላይ ካብ ደቀ መዛሙርቱ ነቲ ካብ ኣፍ ኢየሱስ ዝወፀ ቃል ክቕበልዎ ከም ዝኸበዶም ኢና ብዝንርኢ ዘለና ካብዚ እንታይና ንመሃር ቅዱሳን ጽቡቅ ጌርኩም ስምዑኒ ሓንሳብ ካብ ኣእምሮና ንላዕሊ ልዕሊ ምርዳእና ዝኾኑ ነገራት ክንሰምዕ ንኽእል ኢና ኣብ ከምዚ ህሞት ክንገብሮ ዝግባአና ነገር ከምዞም ኣብዚ ንሪኦም ዘለና ነቲ ክስዕቦ ዝጸንሑ ኢየሱስ ምሕዳግ ዘይኮነስ ከምቶም 11 ክሳብ መወዳእታ ምስዓብ ኣሜን ሰላሙን እንታይ ተማሂርካ ካብዚ ክፍሊ እንድሕር ኢልኩምኒ እዞም ሰባት እቲ ካብ ኣፍ ኢየሱስ ክርስቶስ ዝሰምዕዎ ቃል ጭንቂ ኮይኖም ክርድእዎ ይከኣልዎ ሓንሳብ ልዕሊ ምርዳእና አንቶይ ፓስተር ቴዲ ይዛረብ ነይሩ ክንርድኦ ዘይንኽእል ነገራት ኣብ ክርስትና ህይወትና ይገጥሙና ልዕሊ ምርዳእና ዝኾኑ ነገራት መልስን ስእነሎም ሕቶታት ነገር ግን ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ክንገብሮ ዝግባአና ነገር ከምዞም
أبزز نريهم زلنا نتك صعبو زتصنحو يسوس شدشت معرف مسؤول زتوقع عزمو ندحري زتمرسو كم كن زي كون زلنا يردأنا أي ردأنا چنك يخون أي يخون كم توم زترفو كم كسامو داتا كنسعب كم زلنا يكاب زخبلي تماهيرة زيابيري ممسكن آمين إزوم أسرت حددك أمزامرتو تردئوهم ديو كسامو داتا مسوط أنيهم اندحر إلنا أيكونن هاك إيدو قدساني إزوم أسرت حدا سي كسامو داتا مسوط أنحو سي تردئوهم ديو كسامو داتا أنيهم دحرنا نو بزوح زي تملسة حتو نيروا بزوح زي فلطون زي تردئوهم نجر نيريو جن كسامو داتا نيسوس بأمنا سيعبومو حق أنيا سعبت من يوم دحر إلنا نقويتهم زعمنو سباتي آمين سلامن تام اتوم زبزو حسابات نيسوس كامس اب استمرسون دحر إلنا كام مجمرتا نيسوس لزي آمنوي آماني ندحر تايملسني مالت حق أنيا آماني حق أنيا سعابي من ندحر إلنا نقويتو 100% زعمن مالتي اكزابيري مسكن اب كله زعمنو مالتي زوم سبات سلامن تام نيسوس كامس اب تمليسهم دحرينا نتي زسعبو يسوس لزي آمنوو نتي كاب اف يسوس زوصقال كقبلوون كامنوون سلازي دلي قدوسان يسوس سغا ودسب انت زي بلاهم دمون انت زي ستهم هيوت كم زي بلكم بحق بلكم الله سلازبولهم يوم اتوم زبزحو دق مزامرتي كم مسعبو تمليسو اذن تاي زرينا نيسوس كم زي امنو يزرينا نيسوس امينوم سيعبومون انت زخونو نيروم ولا ترغم اتي كاب اف يسوس زوصقال ايرد ايوم نيسوس كم مسعب جن ايم تملسون نيروم ازوم سبات سلمن تايم نيسوس كامس اب تمليسو من دحر إلنا نتي يسوس زبولهم كغبرو فقادنيا سلازي كوني قداماي اي امنوون كالاي قبلو بقى اي دلي فقادنيا يكون سبات نيسوس كسعبو زيدلي سلمنتاي اندحر إلنا صبوق غيركم سمعني سبات سلمنتاي فقاد غويتا غبرو زيدلي سلمنتاي نو يسوس كسعبو زيدلي اندحر إلنا ناي غويتا فقاد كغبرو فقادنياتا سلازي كوني سبات سلمنتايوم حق ترديهم كنسوسي اب هايمانوت كوف زبلو سلمنتايوم بتناي هايمانوت سرعاتات باه زبلو اندحر إلنا اتا هايمانوت ندليتاتهم سلازي كلكلوهم ابتو زلو سفرا نتحقي سلازي نغروهم عمر اخيد كان نباركات تبارك الله نغوايلهم نسعسيعتهم نتزبلع عن ستين باركات خير عندرو دلايكم غبور الكات خير يطعمو ابو سلازي طعموميو ابو دلايم سلك غبرو سلازي خوليم نابت برهان كموصو زيدلي سلامنتايم سبات نغويتا كمس كسعبو زيدلي اندحر إلنا بقى فقادو خغبرو دليت سلازي بلوم اب قطر سسا زنببنا يقال هو ابتي اب قطر سسا زنببنا يقال نزي نغير يزرينا بزوحات كاب دق مزامرتو نسميهم اذا زربازس چنقيو من كسمعو يخل بولو يبلنا ات من كسمعو يخل زبل قال ترغمون تاي مالت اندحر إلنا نزس من كغبرو يخل زبل ترغم يزلو زوم سبات نتك سمعو زدليو نجر طراح كسمعو زدلي سبات كم زخونينا كاب زخفل نري زلنا نز حق خصاورو زي كالو سلمنتاي اندحريلنا ازوم سبات نتي نزانوم زطعمو طراي كسمعو زدلي سبات سلازخوني ولا اب لوميون اب اما اخذنا اب زغوباي اب بالتوكالو اتنزاربو حق اني حق وانجيل زي طعمهم مالتي بقلت يوم زاربو بقى تي نزاربو تي كاب افنا زوص حقኛ ወንጌል حقኛ ቃል በቃ زي وحطሎ ማለው نعوم كوحطلهم نعوم ኢልካ ዝመሓይሽ ወንጌል የለን بتحقيقات نغرو እግዚአብሔር ይመስገን እንደህር መመርካ ተአምኖ ኮይንካ ነትዝበለካ ትገብሮ ኢኻ እዞም ሰባት ግን ከምቲ ትሕቲልና ነንብቦ ዋላ ኳ ኢየሱስ ብዘረብኡ እንቀፉ ከም ዘይብሎም ነጊርዎም ክነሱ እቶም ዝበዝሑን ኢየሱስ ካምስ አብ ከም ዝተመልሱ ንርኢ
ጎይታ ኢየሱስ ኣብ ቁጥሪ 61 ክሳብ 63 ዝበሎ ክነንብብ ኮለና እንታይ ዝብለና ኢየሱስ ድማ ደቀ መዛሙርቱ ብዛዕባ እዚ ከም ዘጉረምረሙ ብልቡ ፈሊጡ የስ ኣብ ወንጌል ዋጋ ኣዳጋ ዝበሃል የለ ብዛዕባ እዚ ከም ዘጉረምረሙ ብልቡ ፈሊጡ እዚ ዶ ይዕንቅፈኩም ኣሎ ኢየሱስ ድማ ደቀ መዛሙርቱ ብዛዕባ እዚ በቃ ከም ዘጉረምረሙ ብልቡ ፈሊጡ ዝዶ ይዕንቅፋኩም ኣሎ ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሩ ክድይብ ኮሎ እንተትሪኡ ደኣ ከመዩ መንፈስ ህያው ዝገብር ስጋ ኳ ገለ አይጠቅምን እዩ እዘን ኣነ ዝነግረኩም ቃላት መንፈሴን ህይወቴን ይብለና እግዚአብሔር ይመስገን ቅዱሳን ጎይታ ኢየሱስ ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሩ ክድይብ ኮሎ እንተ ትሪኡ ከመይ ዝብል ቃል ትርጉሙ እንታይ ማለት እዩ ካበይ ምዃነይ እንተ ትፈልጡ ኣይመግሮምሮምኩም ነርኩም ይዝብሎም ዘሎ አሜን መን ምዃነይ ካበይ ምዃነይ እንተ ትፈልጡ ነርኩም ኣይመግሮምሮምኩም ንድሕሪቱን ኣይምተመለስኩም ይዝብሎም ዘሎ ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሩ ክድይብ ኮሎ እንተ ትሪኢሉ ክብል ኮሎ እንታይ ይዝብሎም ዘሎ እቲ ሓቀኛ ማንነተይ እንተ ዝግለጸልኩም መን ምዃነይ እንተ ትፈልጡ ማለት ይቅዱሳን ነዛ አዘራርባ ክንርድኦ ማንነት ኢየሱስ አጸቢቁ ክበርሓልና ኣለዎ እንተ ዘይኮይኑ ዘረባ ኢየሱስ ዘረባ ጥራይ ኮይኑ ይختርፍ ምክንያቱም እቲ ብዛዕባ ቀደም ኢሉ ዝዛረቦ ዘሎ ኣብ ሰላሳታት ዘሎ ሰብኣይ ቅዱሳን እዝኮ በጣም ከቢድ ነገር ኢየሱስ ክርስቶስ ዛረብ ዘሎ ወዲ 31 ወይ 32 ዓመት ዝኾነ ሰብ ብዛዕባ ቀደም ክዛረብ ኮሎ ኢማጂን ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሮ ኢሉ ብዛዕባ ቀደም ብዛዕባ ዝሓለፈ ነገር ክዛረብ ኮሎ ዘገርም ነገር ናይ ኢየሱስ ዘረባ ነቶም ማንነቱ ዘይበረሓሎም ሰባት ተራ ዘራረባ ይቅዱሳን ነቲ ዝዛረብ ዘሎ ኢየሱስ ግና እዚ መሰረት ዘለዎ ሐቅ ዘረባ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ዶ ጎይታ ኢየሱስ ኣብዚ ነቶም ሰማዓቱ ወይ ደቀ መዛሙርቱ እንታይ ይዝብሎም ዘሎ ነዚ ኣነ ዝተዛረብኩ ቃል ምቕባሉ ዝኸበደኩም መንነተይ ዘይምፍላጥኩም ይዝብሎም ዘሎ ንስኻትኩም ነዚ ብስጋ ዝተገልጸ ማንነት ይኹም ትፈልጡ ንስኻትኩም ነዚ ኣብ ቤት ዮሴፍ ዝተወልደ ኣብ ቤት ዮሴፍ ድማ መስሕዋቱን ኣሓቱን ዘኣበየ ኢየሱስ ይኹም ትፈልጡ እቲ ብዛዕባ እዚ ኢየሱስ ዘለኩም ፍልጠት ካብዚ ዝሓለፈ ኣይኮነን ስለዚ ኸኣዩ ነቲ ዝብሎ ነገር ክትቀበልዎ ከቢድኩም ዘሎ ስለዚ ኸኣዩ ብዘረባይ ተዓንቂፍኩም ዘለኹም እዚ ኣብ ቅድሜኹም ደው ኢሉ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ጅማሪኡ ኣብ ቤት ዮሴፍ ኣይኮነን አሜን አሜን እዚ ብስጋ ሰብ ኮይኑ ዝተገልጸ ኢየሱስ ፍጹም ሰብ ፍጹም አምላኽ እዩ ከምትን አምላኽ ጅማሬን ፍጻሜን ዘይብሉ አምላኻዊ ማንነት ኢየሱስ ኮም እዩ ኢየሱስ አልፋን ኦሜጋን ፈጣሪ ሁሉ ስለዚህ ኸአዩ ኢየሱስ ነዞም በዘረብኡ ዝተዓንቀፉ ደቀ መዛሙርቱ ናቱ ዝኾኑ ሰባት ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሩ ክድይብ ኮሎ ተትሪኡ ደኣ ከመይ ኢልዎ ስለምንታይ እዩ ጎይታ ኢየሱስ ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሩ ክድይብ ኮሎ እንተ ትሪኡ ከመይ ዝበለ እንድሕር ኢና ሓደ መንነቱ ከፍልጦም ክኸውን ኮሎ ካልኣይ ድማ መታን ነቲ ካብ ኣፉ ዝወፅእ ቃል ብዘይ ምውልዋል ክቕበልዎ እግዚአብሔር ይመስገን ማንነቱ እንድሕር ፈሊጥና ጥራይና ነቲ ዝበለና ክንኣምኖን ክንቅበሎን ንኽእል ሓቀይደ ቅዱሳን ስለዚህ ኢየሱስ ነዞም ዘግሮምርሙ በዘረብኡ ዝተዓንቀፉ ሰባት ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሩ ክድይብ ኮሎ እንተ ትሪኢዳ ከመዩ ብምባል ነቲ ምላሽ ንዕኦም ሓዲጉ ናብቲ ዝቕጽል ሓሳብ ሓሊፉ እግዚአብሔር ይሽሙ ብሩኽ ይኹን ስምዑኒ እዚ ዘረባዚ እዚ ናይ ኢየሱስ ክርስቶስ ዘረባ ጽቡቕ ጌርኩም ስምዑኒ ቅዱሳን መታን ክትጥቀሙ እዚ ዘረባ እዚ ናይ ኢየሱስ ክርስቶስ እቲ ካብ ኣፍ ኢየሱስ ዝወፀ ዘረባ ከተስተንትንን ክትሓትትን ይገብረካዩ ሓቀይደ ቅዱሳን ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሩ ክድይብ ኮሎ ኢሉ ክዛረብ ኮሎ እንታይ ዝብል ዘሎ ክንብል ይገብረካዩ ቅዱሳን ክንሓትት ይገብረናይ ክንሓትት እንድሕር ዘይክኢልና ስእልካይ ነዚ ቃል ክነንብብ ኮለና ክንሓቱ ዝግብኣና ሓደ ኣገዳሲ ሕቶ ኣሎ ኢለ ይኣምን ኣነ ነዚ ቃል ከንብብ ኮለኹ እታ ቀዳመይቲ ሕቶ ናብ ኣእምሮይ ዝመፀት እንታይ ዝብል እዩ እንድሕር ኢልኩምኒ ኢየሱስ ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሩ ክድይብ ኮሎ እንተ ትሪኡ ደኣ ከመይ ኢሉ ወዲ ሰብ
يسوس قدم أبي نيرو زبل حتو إيو أنا خمل صغيرني ودي سب أبي نيرو قدم ودي سب ما بقول أبيو كابي زبل حتو إيو ناوشت إمسيو مناتهم إزغن فلت قول لنا كم ساعة تخرستو أمين ده سلازي زودي سب نابت قدم زنبورو خديب كله انت تريد دعا كما يزبل منيو كابي ناخن حتى السنايو إذا ودي سلاسان حدن وسلاسان كلتن عم الزخونة يسوس إيو قدم يلو زارب زولو أبزي قويتا يسوس بقلت انتاي زبل زولو اندحر إلنا ناتي مجمريا بسيقا كاب دنقل ماريا مستولد كو أيكونن جميري زبل زولو إذا حق زي واحد قلكم كتهلو تخليهم عما أخلنا قلت حق إزيو إذا مالت انتاي مالتي كدم بسيقا مقلات أي ينبر نيري مالتي آمين دو إزي تأملاغنا أبزو قويتا يسوس مبعر أملاخاوي ماننتي بقلت زري إنا زلو كبرن شوم يخون أملاخنا حدا كابتن هزبو كلالي كولو كتصوو قالو زمرت اسم انتاي زبلين دحرلكم اكزابير أملاخ نهزب إسرائيل كلالي اللو زمرت اللو سم انتاي اندحرلكم اتزلخو زبل قال آمين دو اتزلخو ناباخم ليخوني بل إلو نموسي إذا قال ترقمون تاي مالتيو زنبرة زلو نزل عالم زنبر مالتي اكزابير يمسكن I'm always existed يزبل زلو اكزابير يسوس أبزي I am always existed I am self-existed God يزبل زلو يسوس أبزن بقى اتزلخو يزبلهم زلو يسوس كريستوس قويتاي قدم زنبركو حجون زلخو نزل عالم زنبري يزبلهم زلو يسوس كريستوس قويتاي بزعبا يسوس كريستوس كنفلت اندحر دلينا قدوسان أبرأي يوحنس كيدنا بزعبا يسوس أبوس تتصحافق آلات ننببو آمين يسوس بقى بسيقا استقلت أطرع يكونن ماننتو مولو كابزة فترت كابزة فترت كسع رأي يوحنس اندحران بيبنا بزعبا يسوس يقال أملاخ زاربنا آمين دو بزعبا يسوس كريستوس كنفلت اندحر دلينا أبرأي يوحنس كيدنا خنا نبب صبوي أبرأي يوحنس بقلت يسوس مني تتصحيفنا إكزابير يمسكن أبرأي تراي زي كونس أمولو متصحف قدسنا بزعبا يسوس بقلت تتصحيفنا له أبرأي يوحنس قنا بقلت يسوس مخانو نريق اللو خفلي آمين ريفيليشن يسوس كريستوس نبارئو يوحنس نرسو بملأخو غيرو زغلت قلي This is revelation زي بزعبا ماننتنا يسوس كريستوس كنفلت كنرئي كنردأ عند حدلينا أبرائي كابحاد جميرنا ننبب كلنا بزح بزعبا يسوس كريستوس تتصحيفو له آمين أبرائي يوحنس يسوس أم مئراف حدا يسوس كريستوس إلو له آمين يسوس اتقوبو يسوس اتحوري أملا يسوس اتمدهين عالمي لو قلت صور له اكزابير يمسكن أبرائي يوحنس حدا حموشته انت إلو زلون كابت زنبرن زمتسن كابت أمون مسكرن كمون بغري موتاتن رأس نجستات مدرن زخونة يسوس بمبال يسوس زنبرن زمتسن أمون مسكر كمون بغري موتات رأس نجستات مدر كم زخونة نجرنا له آمين دو أزيتنا ملوخ أملا أبرائي يوحنس مئراف هذا كابشمون تكس 10 دما ألفان أوميغان كم زخونة اتزلون زنبرن زمتسن كل زخل اكزابير أملاخ ودسب بمبال اتحق انيا ماننت يسوس دقيمو أبزي نقرنا له آمين ازيتي يسوس يوحنس بزعباتي زرأي ورأي أبرأي يوحنس مئراف حدا كاب 10 شمون تندحران بيبنايو اتكبر يسوس بقلتي أبون رئينا يسوس قويتاي أما أخلتهم شعات قومت قنديل كأكسع اقرو تخدنا بقنات ورقون كسع عف لبو تعاتك ودسب زمسر رئيهو رأسون تقرون تعادا هم تأمري تعاداون عساحيتايو يعينتو كم حال تحوين اقارو أب حقودا كم زرسانة زنصبار أسراز ليبانوسي مسلا دمتون كم دحي بزوح ماياتيو أب يماناي إيدو شعات تخواخبتلو كاب عفون كلتا زعفو بليح سافيوت تريتون كمتا بحيلي تبره تعهايو مسرئيخو دما كموت كوينة أبا اقارو ودقو نسو يماناي إيدو أمبرالي كمزن نابلا أنا اتقدامين اتدحراين اتحياون يمو أي تفرح
ሞይተውን ነበርኩ እነሆኻ ንዘለዓለም ህያዌ መርሖሞትን ሲኦልንካ አሎኒ ኢሉ እዚ ኢየሱስ አሜን እዚ ኢየሱስና ኣብዚ ክነንብቦ ዝጸናሕና ንኢየሱስ ወዲ ሰብ ኢልዎ እቲ ቀዳማይን እቲ ዳሕራይን እቲ ህያውን ኢልዎ አሜን ሞይቱ ዝነበረ እነሆ ከዓ ንዘለዓለም ህያው ከም ዝኾነ መርሖሞትን ሲኦልን ኣብ ኢሉ ዝሓዘ ከም ዝኾነ ብግልጽ ይነግረና ኣሎ ክብርን ጎይታ ይኹን እዚ እቲ ኣነ ዘምልኾ ኢየሱስ ናብ ራእይ ዮሐንስ ምእራፍ 2:1 ቁጥር 18-23 ከይና ክንንብብ ኮለና ድማ ንኢየሱስ ከም ዝገልጽዎ ኣሎ ሸውዓተ ከዋኽብቲ ዝሓዘ ኣብ ማእኸልተን ሸውዓተ ቀዋምቲ ቀንዴል ወርቅን ዝመላለስ ከም ሓልሓልታ ሓዊ ዝኾነ ዕንጭ ዘለዎ ኣእጋሩ ዘንጸባርቕ ኣስራዚ ዝመስል ወዲ ኣምላኽ እቲ ልቡን ኩላሊትን ዝምርምር ኣምላኽ ከም ዝኾነ ይነግረና ኣብ ራእይ ዮሐንስ 3:1 ቁጥር 14 ከይና ንንብብ ኮለና ከም ዝብል እቲ ሸውዓተ መናፍስቲ ኣምላኽን ሸውዓተ ከዋኽብትን ዘለዎን እቲ ቅዱስ ይብሎ አሜን ሓቀኛ ይብሎ መርሖ ዳዊት ዘለዎ ይብለና ንሱ ምስ ከፈተ ሓደ እኳ ዘይዓጹ ንሱ ምስ ዓጸወ ሓደ እኳ ዘይከፍት እቲ አሜን እሙን ሓቀኛ ምስክር መጀመርታ ፍጥረት ኣምላኽ ኢሉን ኢየሱስ ክገልጾ ከሎ ንሪ አሜን ኣብ ራእይ ዮሐንስ 4:11 ድማ ጎይታን ኣምላኽን ንብዘሎ ዝፈጠረ ክብርን ስብሓትን ስልጣንን ንሙሳድ ብቑዕ ከም ዝኾነ ይነግረና እግዚአብሔር ይመስገን አሜን ዶ እዚ እቲ ኢየሱስ ተምልኾ ኢየሱስ እዚ ኣብ ራእይ ዮሐንስ 5 ካብ 5-9 ድማ ኢየሱስ ካብ ነገድ ይሁዳ ዝኾነ አንበሳ ሱር ዳዊት ከም ዝኾነ ዝተሓርደ ገንሸል ወይ ድማ ገንሸል ኣምላኽ ከም ዝኾነ ይነግረና ኣብ ዮሐንስ ኣብ ራእይ ዮሐንስ 10:14 ድማ ኢየሱስ ጎይታ ጎይተትን ንጉስ ነገስታትን ከም ዝኾነ ብግልጽ ይነግረና አሜን ዶ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብቲ ቀደም ዝነበሮ ክኸይድ ኮሎ እንተ ትሪኡ ዝብለና ዘሎ እዚ አሜን ዶ ናብ ራእይ ዮሐንስ 19 ካብ 11-16 ክንከይድ ኮለና ድማ ንኢየሱስ እንታይ ብሎ እሙንን ሓቀኛን አሜን ንኢየሱስ እንታይ ብሎ ኣብ ኣምበላይ ፈረስ ዝውጣሕ ብጽድቁን ዝዳንን ዝዋጋአን ስሙን ቃል ኣምላኽ ኢሉ ይገልጾ እግዚአብሔር ይመስገን ኣብ ራእይ 4 ድማ እንታይ ብለና ክርስቶስ ኢሉ በቲ ናይ ማዕረግ ስሙ ክጽውዖ ከሎ ንሪ አሜን ነዚ ቃል ክነንብብ ኮለና እንታይ ዝብል ዙፋናት ድማ ርኤኹ ይብል ኣባታቶም ከዓ ተቐመጡ ፍርድውን ተዋህቦ ነፍሳት እቶም ምእንቲ ምስክር ኢየሱስ ምእንቲ ቃል ኣምላኽ ተሰየፉ ነቲ ኣራዊትን ንምስሉን ከዓ ዘይሰገዱ ማሕተሙን ኣብ ግንባሮም ወይስ ኣብ እዳዎም ዘይተቐበሉ ድማ ርኤኹ እዚኣቶም ሕያዋን ኮኑ እሞ ምስ ክርስቶስ 1000 ዓመት ነገሱ አሜን እንታይ ኢሉ እዚኣቶም ሕያዋን ኮኑ እሞ ምስ ክርስቶስ 1000 ዓመት ነገሱ ምስ ኢየሱስ ክርስቶስ 1000 ዓመት ክትነግስ እንድሕር ኮይንካ ሕጂ ንኢየሱስ ክርስቶስ ክትሰግደሉ ሕጂ ንኢየሱስ ክርስቶስ ክትነብረሉ ሕጂ ንኢየሱስ ክርስቶስ ህይወትካ ሓሊፍካ ክትበሉ ክትክእል ኣለካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣብ ራእይ 22 ቁጥር 6 16 ድማ እቲ ኣምላኽ መናፍስቲ ነቢያት አልፋን ኦሜጋን ቀዳማይን ዳሕራይን መጀመርታን መወዳእታን ብሩህ ኮከብ ጽባሂሉ እቲ ሓቀኛ ማንነት ኢየሱስ ክነግረና ከሎ ንሪ እዝና አሜዝን ኢየሱስ እምበኣር እዚ በዚ ማንነቱ ክንፈልጦ ከለና ጥራዩ ነቲ ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሮ ቦታ ክድይብ እንተ ትሪኦዳ ከመይ ዝብል ሕቶ ክርዳኣናን ክንምልሶን ንኽእል እግዚአብሔር ይመስገን ብዛዕባ ኢየሱስ ካብ ዘፍጥረታት ሒዙ ክሳዕ ትንቢት ሚልክያስ ተጻሒፉ ኢየሱስ ድማ ነቲ ካብ ዘፍጥረት ጀሚሩ ክሳዕ ትንቢት ሚልክያስ ብዛዕባ ዝተጻሕፈ ትንቢታት ፈጺሙ ወይ አሜን ንሁሉ ብዝርዝር ክንዛረበሎም ዓመታት ከሊና አሜን ዓመታት የምዘሊና እግዚአብሔር ይመስገን እንታዩ ነዚ ሁሉ ክብል ዝደረኸኒ እንድሕሪልኩም ቅዱሳኔ ኢየሱስ ስቕኢሉ ኣይኮነን ካብ መሬት ተበጊሱ ኣይኮነን ወዲ ሰብ ናብቲ ቀደም ዝነበሮ ክድይብ ኮሎ እንተ ትሪእዎ ዝበለ ነዚ ነገር ክንሪኦ ስለ ዝደለኹ ኣብ ራእይ ዮሐንስ ወሲደ ማንነት ኢየሱስ ከሪኤኩም ዝደለኹ
بدحر حجون كم ذا عينت أزراربا كاب يسوس كنسمع سلزخونا بزعبا يسوس فليتنا ندحر تانيحنا كم زوم زقرم رمو كم مسعابون ندحر زولونا يكن كوننا يسوس قويتاي آمين قويتا يسوس كريستوس كتسئلون تايلو منفسي حياو زقبر سقاس قلب قويت أكمنيو إذن أنا زنقركم زلوه قالات منفسين هيوتونين إلو آمين أمثالي أسر شمون تسران حالين كم زبل قالالو موتن هيوتن أبسلتان ملحاسيو اتزفكراخ أفري أخبر يبلنا إذا مالتن تاي مالتيو اتن زاربو زاربا وساني مالتيو سب كاب كلتي وطاي أي زاربني وي هيوت زهب قال كم ملحاسو خوتيو وي دما زقتل قال كم ملحاسو خوتيو أمثالي أسر سلسته إسران سلستن إسران حدن إسران سلستن كم زبل قالالو أفو زحلو هيوتي باله كان أفرو قهزة بالقناط فقاتي رخبو يبل إتعافن ملحاسون زحلو سب ننفسو كاب سببا يحلو يبل قويتا يسوس أبزي حيزنا زولنا خفلين تا يزبلنا زولو منفسي هي أبزو قبر سقاس قلق قوايت أكأمني إذن أنا زنقركم قالات منفسين هيوتونين له إتا إذن أنا زنقركم قالات تبل قال وساني قالع أمين دو كاب قويتا هيوت زهب قالي هات سمع እግዚአብሔር ይመስገን ጎይታ ኢየሱስ አብዝ በሐጽሩ እንታይ ዝብሎም ዘሎ ህይወት ምስተረፉ መታን ክትረኽቡ ኢለ ህይወት ዝህብ ቃል ነጊረኩም ይዝብሎም ዘሎ አሜን ዶ ቃል አምላክ እና ተዘራረብኩም መንፈስ ይምላአኩም ይብለና ቃል አምላክ አይኮን እንዴ እዚ ኢየሱስ ክርስቶስ ዝዛረቡ ቃል ህያዊ ሕጂና ሰማዕኹምኒ ውሽጥኹም ሰራሰር አሎ ሕጂ ነዚ ካብዝ ማይክ ዝልቀ ድምጽ አምላክ እና ሰማዕኹም ውሽጥኹም ዘለላሉ መንፈስ ስለዘለዎ ህይወት ስለዘለዎ ኮይ ዝቃል እዚ ኣብ ውሽጥኹም ኣትዩ ዘዝልለኩም ዘሎ እግዚአብሔር ይመስገን ንሓድ ሕድኩም ቃል አምላክ እና ተዘራረብኩም መንፈስ ይምላአኩም ይብል መንፈስ ህይወት ቅዱሳኔ ወይታ ኢየሱስ ክርስቶስ አነ ህይወት ምስተረፉ ህበኩም ይለ መጽል እታ إذن أنا زنقركم قالات تبل قال وسانيت قال اتكاب أف قويتا زوات قال نطق مناي نهيوتي تكسات يخون مغري يخون اتكاب أف قويتا زوات قال نطق مناي እግዚአብሔር ይመስገን هيوت مسترفو خب الناس لزدلي እግዚአብሔር شو يبارك كابسوسان 4 كساب 7 حدن كم زيبل يسوس توم زي آمنو عينوت مخانو اتزت حزون من مخانو كم مجمرتا فليتو نبرمو زي آمنو قنام ما أخلكم الله سلزي دمائي اتي كاب أبوي اتوحبو انت زي كوينوس ناباي كمت زخقلي البونزوال كوخوم بلوم كاب شعو جميروم بزوحات كاب دك أمزامورتو ندحري تمالسو مسؤون ايكرون سلزي يسوس نتوم 10 تغلتا نسخاتكم كتكودو تدليو اللهم بلوم سمعون بيتروس كاقويتاي نسخا نيزل عالم هيوت كالالوكا نامن موخن كيد نحناس نسخا خريستوس ودهياو أملاخ موخان كامينان فريتنان اللونا إلو ملسلو يسوس كا أنس 10 تغلتايكم دو هاريكم ايكونكون هاده كاباخاتكم جنا ديابيلوسي إلو ملسلو إذا زبالة خاب زعبا يهودا سكورتا ود سمعوني كتحزو زلو نسو يمو نسون كابتوم 10 تغلتاس حاده يبلنا ويتا يسوس أبتخ نريد أنا حنا خفلي أب قطر سوسان حدن انت بيبنايو يسوس دك أمزامورتو كم زقروم رمو بلبو يفليتو مان مقروم راموم أبقص أو ما يترى عينكو تلبن كل يالي تنزمرمر أملاك جن كم زقروم رمو بلبو فليتو أوشت أم كوينوم يقروم رموز كم زلو بزعبات استزاربو قال سلازي ترد أميو يسوس كريستوس نتعوشت أم زنبراوت إيوا مالتي أبزي حاجة أنبي زنببنا يو كفلون يسوس كل زفلت أملاك سلازو خونه كم مجمرتا اتزات حزو من مخاني فلت كم زنبرا ينقرنا مالتي قويتا يسوس اتي زات حزو من مخانو نافلت اتبو غيركم سمعوا قدساني قويتا يسوس اتزت حزو من مخانو نافلت بقطتا نتخت حزو زحسب زلو يهودا خزارب الناخ على انتاي غيرو بقطتا ن يهودا خزاربو الناخ على انتاي غيرو قدسان اما اخلوم زي امنو خمزلو بدوب كنغروم كولونري قويتا كمزو زغبرولو مخنيا سلمنتا اندحر إلنا قدسان متان يهودا نتوم
أما أخلهم زي آمنوا زلوا خلا إدلكبهم سلزدلي آمين نيهودان بقى متان نيهودا بقى إدلكبو سلزدلي كفدحو زي دلي قويتا يودا مخانو زي تحزو يودا مخانو سرا يفلتي بقلتي يودا كم استقبر لها تتملسك حشكا كبلو خلني كخصبو سلزدلي قويتا خفدحو كبلو أيدلي كابز خفلنتاينا نمهار اندحر إنا قدسان نحنا دخا محواتنا كنقلت أيكونا نتتسوئنا كنكسبهم كنفتن كنكئلالنا آمين دو آمين دو ويتا يسوس كريستوس كسا مود داتا نيودا أدل هيبو كسا مود داتا كسا مود داتا يو كسا نفسو زتفع أدل هيبو كسا زحنا أدل نيرو زابيري دقفنا نحن قداموتنا سالي خمس غير اذا كله خغلغلكم كم زي قنخو اذا كله عمتات مساهم كم زي غبركوس غل نجر تسميعهم غل نجر تغيركم نعلم بملؤ تبصحوا مالتي كم خون يبل كم زي ملسيكم تغبروني كم مستغبروا سب كم ملس خوب دويو كل سب غدو مسفلته سلازي كابزنتاينا نمهار كاب غويتانتاينا نمهار زفلت كايو فلت كاوش تخادو تحزو سلت سب تتصلي نت سب تمعدو نس سب تمخرو تزلو بوتا ببرهان اكزابير تريو ويتام بأراب زي نيودا ادل كوس لزدليو نسو خمزة تحزون نافلته تدابيلو سيلو زصوعو زلو من مخانو نافلته بدبدبو تزاريو اب قطر 66 انتاي بلنا كاب شعو جميروم بزوحات كاب دق مزامورتو ندحري تملسو مسؤون ايكدون يبلنا ازوم كسازا ساعات كسعبو صنحو دق مزامورتو لك يسوس كاب 56 كسا 57 اتسغاي زبل دميون ستي اباي نبر انا ونابو هياو ابو خمزلا اخنمو انا سلا ابو بهيوت كم زلخو كومو خات زبل عن سلاي بهيوت كنبري إلو مسبالهم كلاتهم نزقال سمعوا بملؤهم انتايلهم نيسوس مليسهم اززربازس چنقيلهم كابزين نيوم انبار اتهم زسعبو ابتحتيو تحقيفهم زنبورو دق مزامرتو ندحري تمليسهم ابزخ نستبللو زلنا قال اينايو قدساني بزوحات كاب دق مزامرتو ندحري تملسو مسؤون ايكودن زبل قالي he's not talking about general public قدسان نتي حفاش بزعبات حفاش حزبي ايكونن ززارب زلو قدساني بزعبا دق مزامرتو بزعباتهم رئسهم نعو زغزو يزارب زلو اب تحتيو خم حروف ادنياتات زخونو يزارب زلو بزحات كاب دق مزامرتي زبلنا زلو قدسان اتوم ندحرز تمالسو اتوم سئلهم زسعبو زنبرو سبات ايكونن اتوم ندحرز تمالسوم زبلنا نينوتي بزحات كاب دق مزامرتي تمالسو زبلنا زلو رئسهم نعو اغزيهم صنحو اب تأتيو خوينهم دما كم حروز صنحيهم ندحري تمالسوم كم تمالسو نغرنا زلو تزغرم نغر انتايو يسوس كلاتهم حديغومو كخودو خلو منم ايمسلون ايغرمكم اسك كما اغلغالي رايوان نفسهم تاتمرحوا وازنبركم تشرچسي كل سبي حديغاتكم كتكيد كولا نسخاتكم من تمنبرن تراي كترفو خلهم how do you feel ويتا ግን ድብርጽ አይበሉም كجمر كل يسوس نتوم نسو زحاريم يفلطوم ስለዝነበረ يسوس بتوم زمصون زخدو ብዙሕ ይግደስ አይነበረ ናስተቢልኩም እንደሃርኮይንኩም ጎይታ ኢየሱስ ነቶም 10 ተኽልተ እንታይልዎም ንስኻትኩም ክትከዱ ትደልዩ ኣለኹም ክብሎም ንርኢ ቃል አምላክ ኣብ ዕብራውያን 10:38 ከምዚ ይብል ጻድቅ ግና በእምነት ይዝነብር ንድሕሪት እንተተመልሰ ድማ ነፍሰይ ብኡ ባሃይብላን ይብል ጎይታ በቶም ንድሕሪት ዝምለሱ ነፍሱ ባሃይብላን ቅዱሳን ጎይታ ይደግፈና ክሳብ መወዳእታ እሙናት ክንከውን አሜን ጎይታ ኢየሱስ ነቶም ምስኡ ደው ዝበሉ ንድሕሪት ዘይተመልሱ 10 ተኽልተ ደቀ መዛሙርቱ
እንታይ ኢሎም ንስኻትኩም ክትከዱ ትደልዩ ኣለኹም ኢሉ ምስ ሓተቶም ስምዖን ጴጥሮስ እንታይ ኢሉ መሊሱሎ ስምዖን ጴጥሮስ ከዓ ጎይታይ ንስኻ ናይ ዘለዓለም ህይወት ቃል ኣሎካ ናብ መን ክንከይድ ንሕናስ ንስኻ ክርስቶስ ወዲያው ኣምላኽ ምዃንካ ኣሚናን ፈሊጥና ኣለና ኢሉ መለሰሉ ይብለና ጴጥሮስ እንታይ ኢሉ ንስኻ ናይ ዘለዓለም ህይወት ቃል ኣሎካ ንሕናስ ንስኻ ክርስቶስ ማለት እትቆቡ እትሕሩይ ኣምላኽ ናይ ዓለም መድሓኒ ምዃንካ ፈሊጥና ኣለና ኢሉ እግዚአብሔር ይመስገን እዚ ምግላጽ ሒዝና ካባኻ ናብ መን ክንከይድና ብምባል ናይ ምምላስ መደብ ከም ዘይብሎም ጴጥሮስ ኣብ ክንዲ ኩላቶም በቲ ካብ መንፈስ ቅዱስ ዝረኸቦ ምግላጽ ገይሩ ክምልስ ከሎ ንርኢ ኣሜን ጎይታ መሊሱ እንታይ ኢልዎም ኢየሱስ ከዓ ኣነ ንዓሰርተ ክልቴኹም ዶ ሓሪኩም ኣይኮንኩን ሓደ ከባሃትኩም ግና ዲያብሎስ ኢሉ መለሰሎም እዚ ዝበለ ከዓ ብዛዕባ ይሁዳ አስቆርታዊ ወዲ ስምዖን እዩ ከተሕዞ ዘለዎ ንሱ ይሞ ንሱን ካብቶም 12 ሓደ ይብለና ጴጥሮስ ንኩሎም ወኪሉ ድሕር ምዝራቡ ጎይታ ሓደ ካብኦም ዲያብሎስ ከም ዝኾነ ብግልጽ ክዛረቦም ከሎ ናብ ዝንሪ ዘለና አሜን አሜን ስለምንታይ ጎይታ ኢየሱስ ንይሁዳ አስቆርታዊ ዲያብሎስ ኢሉ ጸዊዕዎ እንድሕር ኢልና ቅዱሳን ጽቡቅ ጌርኩም ስምዑኒ ስለምንታይ ጎይታ ኢየሱስ ንይሁዳ አስቆርታዊ ዲያብሎስ ኢሉ ጸዊዕዎ እንድሕር ኢልና ሐሳብ ዲያብሎስ ለዝገብር ዘሎይ ሐሳብ ዲያብሎስ ክንገብር ኮለና ናይ ዲያብሎስ ሐሳብ ተግባራዊ ክንገብር ኮለና we are demonized ዲያብሎስ ማለት እኮ በዲያብሎስ ፖሰስ ዝኾነ ማለት እዩ ሓደ ጊዜ ጎይታ ኢየሱስ ብዛዕባ ኣብ ቅድሚኡ ዝጽበዮ መከራ ስቃይ ሞት ክዛረብ ከሎ ስምዖን ጴጥሮስ ንጎይታ እንታይ ኢልዎ ጎይታይ ይባልሕካ ባ ደኣ ጎይታይ እዚ ሳይብጽሓካ ኢሉ ምስገኑ ሆነ ጎይታ እንታይ ኢሉ ነቲ ጴጥሮስ ዘምጾ ሐሳብ ገኒህዎ እንድሕሪና ካባይ ረሓቕ ሰይጣን ናይ ሰብ እንበር ናይ ኣምላኽ ኣይተሓስብን ኢኻሞ ንዓይ መዕንቀፊ ኻይሉ ከም ዝመለሰሉ ንርኢ ስለዚ ሐሳብ ዲያብሎስ ወይ ድማ ሐሳብ ሰይጣን ክነእንግድ ኮለና መጠቀመ ሰይጣን ክንከውል ከለና ማንነት ናይ ሰይጣን ወይ ናይ ዲያብሎስ አባና ይንጸባረቕ ስለዘሎ መጸዊዕና ዲያብሎስ ይኸውን ማለት ሪኢኹም ኣለኹም ብልሙድ አዘራረባ ኸማን እዚ ሰይጣን እዩ ንብል እንዲና ኣይኮነ እንዴ ልማዳዊ ዘራረባና ካብ ስድራና ዲዩ ካብ ወለድና ዲዩ ካብ ጎረባብትና ዲዩ ካብ ኣዕሩኽትና ሰማዕናዮ ልማዳዊ እዚኣ ክፍእትያ ክንብል ኮለና እንታይና ንብል ዘለና ክፍእቲ ማለት ነቲ ባህሪያቶ መግለጽ ንጥቀመሉ ቋንቋ እዩ እዚ ሰይጣን ይኽንብል ኮለና እንታይና ንብል ዘለና ሐሳብ ሸይጣን ጥራይ ዘለዎ ተግባሩ ኩሉ በቃ ናይ ሸይጣን እዩ ኢና ንብል ዘለና ስለዚህ ኢየሱስ ክርስቶስ እንታይ ዝብል ዘሎ ዲያብሎስ ኢሉ ክብሎ ከሎ ሐሳብ ዲያብሎስ ዝገብር እዩ ዝብሎ ዘሎ እግዚአብሔር ካብዚ ከምዚ የድሕነና አሜን ንስኻትኩም ኢልዎ ካብ ኣቦኹም ካብ ዲያብሎስ ኢኹም ኢሎም ኢየሱስ ክርስቶስ ሓደ እዋን ምሽ ንስኻትኩም ካብ ኣቦኹም ካብ ዲያብሎስ ኢኹም ግብሪ ዲያብሎስ ድማ ትገብሩለኹም ኢሎም whenever ኣብ ኩሉ ስራሕ እግዚአብሔር ክንገብር ኮለና ንሕና ደቂ ኢየሱስ ተባሂልና ንጽዋ ሐዋርያሲ በቃ ክዛረቡ ከለው ክምስክሩ ከለው ኦይ እዚኦም ምስ ኢየሱስ ከም ዝነበረ አላላዩ ይብለና ማለሲ በቃ ናይ ኢየሱስ ነገር ክንገብር ኮለና ደቂ ኢየሱስ ምዃንና ንፍለጥ ማለት እዩ ኣብ ብርሃን ክንመላለስ ኮለና ናይ ብርሃን ስራሕ ክንሰርሕ ኮለና ደቂ ብርሃን ምዃንና ንግለጽ ማለት እዩ ናይ ዲያብሎስ ስራሕ ክንሰርሕ ኮለና ድማ ናይ ዲያብሎስ ሐሳብ ተግባራዊ ክንገብር ኮለና ዲያብሎስ ተባሂልና ንጽዋዕ ማለት ንዓይና ኣኻትኩም ክሳዕሎሚ ቅዱሳኔ ስለዚ ዲያብሎስ ሰይጣን ስለዚ ሐሳብ ዲያብሎስ ክነእንግድ ኮለና መጠቀም ሰይጣን ንኸውን ኣለና ማለት እዩ ስለዚ መጠቀም ናይ ሰይጣን ከውን ኮለና ድማ መጸዊዕና ናቱ ይኸውን ማለት እዩ ናቱ ባህሪያት ተላቢስና ስለዘለና ማለት እዩ ነቶም 11 ቅዱሳን ጽቡቅ ጌርኩም ስምዑኒ ክሳብ መወዳእታ ምስ ኢየሱስ ክጸንዑ ዝገበሮም እንታይ እንድሕር ኢልና እቲ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ዝነበሮም ምርዳይ አሜን እቲ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ዘለዎም ፍልጠት እዩ ነዞም ሰባት ምስ ኢየሱስ ክጸንዑ ገይሮም ክብሪ ንጎይታ ይኹን አሜን ንዓይና ኣኻትኩምን ክሳዕሎሚ ምስ ጎይታ ክንመላለስ ኣብ ጎይታ ክንጸንዕ ገይሩና ዘሎ እቲ ብዛዕባ ኢየሱስ ተረዳዕና ይርድኢት እዩ አሜን ዶ
ኣብኡ ክንጸንዕ ገይሩና ዘሎሲ እቲ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ንእሽተይ ትኹን ብዙሕቲ ትኹን ዘለና ፍልጠት እዩ ኣሜን ነገራት ስለ ዝተሳኻኣልና ነገራት ስለ ዝኾኑና ነገራት በቃ ኣልጋ በኣልጋ ስለ ዝኾኑና ይኮና ንኢየሱስ ክርስቶስ ንስዕቦ ዘለና ከምቲ ዝተነገረና ንኢየሱስ ተስዒብካ ኩሉ ነገር ክሰልጠካ እዩ ስለ ዝተባሃልና ይኮና ንሕና ንስዕቦ ዘለና ኩሉ ስለ ዝሰለጠና ይኮና ንስዕቦ ዘለና ግን ተረዲእና ሓደ ዝተረዳኣና ንሰባት ከማን ሓንሳብ ክንረዳኣሉ ቋንቋ ዝሓጽረና ነገር ኣሎ ክንገልጾ ናብራና ክሪእዎ ከለው ኣብኡና ዘለና ግን ከኣክሳሎም ኢየሱስ ንብላለና እዚ ነገር እዚ ዘገርሞም ሰባት ስለምንታይ ሃኒ ኢየሱስ ክርስቶስ ትስዕቦ ዘለኻ ዝብሉ ኣይሰኣኑን ግን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዝተረዳኣና ነገር ኣሎ እቲ ኣብ ውሽጥና ዘሎ ርድኢት ይክሳሎሚ ንኢየሱስ ክርስቶስ ክንስዕቦ ገይሩና ዘሎ ነዞም ሓዋርያት ነዞም 11 ምስ ኢየሱስ ክተርፉ ዝገበሮም ነገር ሓደ ነገር ስለ ዝነበረ እግዚአብሔር ይመስገን بمتن نقويتا زفلتنا يو كندو أخاينا نقويتا ننبر أمين قال أملاخ أبو حسين تايبلنا نكزابير نفلتو كنفلتو نسعبو يبلنا أمين اتوم ندحريز تمالسو نقويتا خفلتو وسيعبو مو نيرم تزخونو نيرم ندحري تايم تمالسو نيرم مخونياتم نقويتا مفلتو نيرم نقويتا خفلتو داليم تسعبو نيرم انت خونا كندزز عاكل توقع عايزهم كنصهم بتزرخوا وقات عامي تتأكيمهم ندحريت كملسو خلون ري كابز اكزيابير يلاقلنا لومون نقويتا كنبر ويدما كاب قويتا كنرح زقبرنا اتبزعبا قويتا زلونا فلتات ويرد ايجي ازغن فلت قالونا سازي لومي حقنا نستخاخل سلامتاي نقويتا يسعبو اللوخو إلنا نقزار اسنا نحتل نزاحتو دما بعلنا نملسا قويتا نتهم ناتو نسخاتكم كتكتو جدلي لكم إلو مزبولو بإطروس انتايلو تبمنفس قدو زرخو مقلات أكندو خلاتهم كم زملس جيرو بك أنسخانا هيوت نزل عالم هيوت كعلال لكا بك أنسخاس كريستوس اتناو عالم كمتزلو اتمدحاني عالم نسخا مخانكا تردئنايو كنملس عين دلينينا إلو ماليسو እግዚአብሔር ይመስገን እትዘለዎ እትዝረኸቦ ሪቨሌሽን ዩ ምስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክጠብቅ ገይርዎ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ትብዛዕባ ጎይታ ዘሎና ምርዳ ኣብ ጎይታ ክንጸንዕ ከም ዝገብረና ንጎይታ ዘይምፍላጥና ድማ ካብኡ ከም ዘርሐቀና ኢና ካብ ዝኽፍል እዚ ንመሃር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብነገር ኩሉ ይባርኩም ጸጉ ይብዛሃልኩም እዳውኩም አልዕሉም ወጸሊና ነው